جے کوئی پچھے، بیٹھے ہو کہ مدینے چلے ڳئے ہو؟ جے کوئی پچھے قرآن دا مغز کی ہے، جے کوئی پچھے قرآن دا مغز کی ہے، اونوں آکھ کردار حضور دا ہے۔ جے کوئی پچھے قرآن دا مغز کی ہے، اونوں آکھ کردار حضور دا ہے، اونوں آکھ کردار حضور دا ہے، اونوں آکھ کردار حضور دا ہے۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ میں قرآن پڑھے جو تہاݙے ماشاءاللہ سبحان اللہ۔ اے ذوق دی ڳل ہے، چس بندے دے اپݨے اندر ہوندی۔ ضروری نہیں پڑھݨ والا کوئی آوے، کوئی فن ݙکھاوے، کوئی جوہر ݙکھاوے تے بندے سبحان اللہ آکھے۔ جدوں قرآن دی ڳل آوے تے سبحان اللہ آکھے کرے یار۔ جے کوئی پچھے قرآن دا مغز کی ہے، اونوں آکھ کردار حضور دا ہے۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ اونوں آکھ کردار حضور دا ہے۔ جے کوئی پچھے ایمان دی روح کی ہے۔ میرے لجپال بیٹھن، میں اس واسطے ڳل کری ہے، ورنہ میں سرائیکی ݙوہڑے سݨیندا تے میں الحمدللہ نوکری پوری کر گھناں۔ بسم اللہ، میں سنیے کوں سبق سݨاوݨ دی غرض نال پڑھیا۔ بسم اللہ، سبحان اللہ۔ جے کوئی پچھے ایمان دی روح کی ہے، اونوں آکھ پیار حضور دا ہے۔ لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ اونوں آکھ پیار حضور دا ہے۔ جے کوئی پچھے زمین آسمان دا دل کی ہے، اونوں آکھ دربار، دربار، دربار۔ اونوں آکھ دربار، دربار حضور دا ہے۔ ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ بولو تو صحیح یار، بسم اللہ۔ اونوں آکھ دربار حضور دا ہے۔ جے کوئی پچھے جنت بارے ثبوت کی ہے، اونوں آکھ گھر بار حضور دا ہے۔ حسين مني وأنا من الحسين۔ اونوں آکھ گھر بار حضور دا ہے۔ جے کوئی پچھے دوزخی کون ہوندا، اونوں آکھ غدار حضور دا ہے۔ جے کوئی پچھے جنتی کون ہوندا، آکھو تابعدار حضور دا ہے۔ تابعدار، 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 سبحان اللہ۔ تابعدار، تابعدار حضور دا ہے۔ تابعدار، ڳلاں ساریاں سڄݨو چنڳیاں نے۔ ڳلاں ساریاں سڄݨو چنڳیاں نے۔ بھاویں نیڑے دی ڳل، بھاویں دور دی ڳل، ڳل ڳل وچ اپݨا مزہ ہوندا۔ بھاویں جنت دی ڳل، بھاویں حور دی ڳل، کوئی کردا ڳلاں، کوئی کردا ڳلاں عرش دیاں، کوئی کردا ہے او حضور دی ڳل۔ ناصر انہاں نوں دوزخ نے ساڑنا کی، جڑے کردے نے میرے حضور دی ڳل۔ ناصر انہاں نوں دوزخ نے ساڑنا کی، جڑے کردے نے میرے حضور دی ڳل۔ آیا کل نبیاں دا پیر۔ سبحان اللہ۔ آیا کل نبیاں دا پیر، آیا کل نبیاں دا پیر، تے پیری الحمدللہ، میں قاری شخص نہیں بݨ سڳدا، لیکن کوشش میں کرنی، لیکن سبحان اللہ اگر میکوں ملے نا، سبق میکوں سارا آندے، عربی، فارسی، قرآن میں الحمدللہ میں پڑھدے آئے، ایویں نہیں آیا اسٹیج تے۔ بسم اللہ تے آج میں سبحان اللہ ملے تاں حوصلہ ودھے۔ ذرا اچا سبحان اللہ۔ جی، بسم اللہ۔ میں عربی بھی سݨاوݨی ہے۔ سبحان اللہ دے تک آج کل جیڑھے ویلے آئی تے انشاءاللہ سبق سارا او بھی جلدی نال پڑھݨے۔ بسم اللہ۔ آیا کول نبیاں دا پیر، آیا کول نبیاں دا پیر، تے پیری انوکھ۔ آیا کول نبیاں دا پیر، آیا کول نبیاں دا پیر، تے پیری انوکھ رہے۔ آیا کول نبیاں دا پیر، آیا کول نبیاں دا پیر۔ او غیب غیب دے اتے توں آیا، او اندھے آ کے او نور بتایا۔ او خالق دی تصویر، او خالق دی تصویر میں صدقے جاواں۔ آواز آ گئی بھائی؟ آیا کول نبیاں دا پیر آیا۔ اے میں قیمت ݙینا تاکہ تہاݙے تک آواز میری جیڑھی ہے او پہنچے۔ ماشاءاللہ کون پیارا ہے، لیکن میں تاں آکھاں سبحان اللہ بھی آوے پئی نال۔ بسم اللہ۔ اصل میرا بھی سرائیکی علاقہ ہے، کوئی سرائیکی غلام ہے تے آکھݨا چاہنا، اساں لوک جو یار فقیر دے۔ سوہݨے، اساں لوک جو یار فقیر ہسے، او ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں۔ تہاݙے ہتھ شاہی، ساݙے ہتھ کاسا، تہاݙے نال رلوں اوقات کتھاں۔ دیر نہ کر سوہݨیا، سوہݨیا، ہݨ دیر نہ کر، اکھاں بند کر لے۔ او ساݙے لیکھ دی خیرات کتھاں، اساں سبقت پکھی واس ہسے، کئی رات کتھاں، کئی رات کتھاں، کئی رات کتھاں، کئی رات کتھاں۔ آیا کول نبیاں دا پیر۔ خاموشی ہے تے بسم اللہ، بسم اللہ۔ میرے حضور دی آمد ہوئی، مکے والے کھڑے آہدے، ثم جاء محمد بشيرا ونذيرا، صلوا عليه كثيرا كثيرا۔ آیا کول نبیاں دا پیر، آیا کول نبیاں دا پیر، تے پیری۔ واہ۔ میں آپ ہی طرز والا بندہ۔ ہݨ اے کمرہ میں کہیں بندے سبحان اللہ نہ آکھے تے میں اپݨا زور نہیں رکھدا۔ جی بسم اللہ، سݨݨ والے ݙو چار مل ونڄن تے ول پڑھݨ دی طرف۔ جی بسم اللہ، آیا کول نبیاں دا پیر، آیا کول نبیاں دا پیر، تے پیری انوکھ رہے۔ واہ۔ آیا کول نبیاں دا پیر، آیا کول نبیاں دا پیر۔